نحيزو. ويييي جدا. بقى سليم واحد. جدا. كيتي ما تقلقتي سيس هذا مول مارين لا دابا جايا دابا لي زوازو اللي كيحطوا لي لوف كيحطوها كيحطوها في الارض طاح عليك الماء برافو هدايا سليم لقى بيضة وي اشنو سالي يلا قلب لشيا لشيا سمعت شي حاجه عنده راس كات اوت ولا كتبدا انا انا
انت براسك نسيتي وقيلا. لا عارف واو. هنا قلب قلب زين قلب قلب على جوش تنمك. لقاها سليم. برافو سليمة. بحال كيتشابهوا. اليوم غنتغداو بالبيض ان شاء الله ياك. نتغداو بالبيض مزوق. لا واو ما دابا الى جيش انا لا جي ديجا تروفي سا ما لقيتوش n'avez pas encore trouvé la dernière. Non. Moi je peux la voir. Quoi? Je peux la voir. Regardez un peu haut. Waouh! Oui, merci, merci Hidaya. Waouh! Laisse-moi voir. On est égal. 6 plus 6, 12. Waouh! Bravo! Yay! Ouais, bravo! دابا غتقلبوا شنو كاين تما الوسط. كلا جون كلا جون اوتين جام حاجه كلا بلون دبل بابل كلا بلون سي فري كلا بلون تفضل سي تحطي هدايا قلبها او J'aimerais bien trouver un avec une gamme. Allô. Allô. Ok, merci. Je dois attendre. Aïe, il a trouvé. Il a trouvé une autre. Mais. Encore toi aussi. Encore. Wow. Avec une gamme. J'ai gagné deux fois. Moi aussi, je vais gagner. C'est ça. Qui maintenant? Toi aussi, t'as gagné, Salim? Oui. La dernière. Abracadabra. Abracadabra. Yay! J'ai gagné! Wow! Good! Salim, t'as gagné? Il a juste un, moi j'ai eu trois.
مانجي 3 في 4 أوكي يا جماعة.